السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں مایا ملک شیر، تساں ݙیہدے یوٹیوب چینل بھٹی منڈا ملک شیر۔ ایں پتہ نہیں پتر کوں کیا تھیا ٻیٹھا ہے۔ خیر ہے جنڈولیا؟ خیر ہے، کیا تھیا ٻیٹھا ہے؟ تاں امید کرنا تساں سارے خیر کرنا۔ تساں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں چینل کوں سبسکرائب کر گھنو، گھنٹی دا نشان دبا ݙیو تاکہ میری ویڈیو دی آوݨ نوٹیفکیشن تہاکوں مل ونڄے۔ تہاکوں ݙکھاوݨا ہے، درخت نال کپیندے پئن تے جا کائنی تال ݙکھاوݨ۔ ݙیکھو کیویں چڑھیسی تے ہیں ڳالھ اساں ٻیٹھے ہیں تاں جیڑھے چڑھیسی تہاکوں ویڈیو ضرور ݙکھیسوں۔ چینل کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں لائک we کر گھنو۔ پاڳل تے کھڑن۔ پھپھڑ ہی ہو۔ اج وی چڑھیو۔ اتھوں چڑھے۔ کیویں چڑھدے؟ چا بھئی، چا، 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 تیݙی ویڈیو بݨدی پئی وی۔ لڳ جا۔ امید ہے چڑھݨ دی۔ کتھوں چڑھدے؟ پتہ۔ چڑھ ونڄے، اے پچھوں تو کھڑی ہے میݙے۔ کر پہ کر، مڑ کر۔ دیکھتے ہیں کیسے نکالتا ہے یہاں سے۔ اور کیا ہے؟ حالی لوڈنگ کرن، ول اتے چڑھاون، تہاکوں ݙکھاون۔ تیاریاں شروع، اے حالی ٻدھیندے پن لکڑی۔ لوڈ کر گھدے نے تے ہݨ اتھوں چڑھیسن، جا بݨی پئی ہے، لیکن اڳوں اے کھمبا ݙیکھو کیویں نکلسی اتھوں، تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ سر نہ روے۔ گݙی سٹارٹ تھی ڳئی ہے بھائی۔ چلو، آ ڳیا ہوندا کیا ہے؟ میسی، میسی نہ ٻولیا کر، کھولی لے۔ کݙے ویندا پئے؟ چلو، نہیں، نہیں۔ رستہ بݨیندا پیا، رستہ بݨا کے نا، ول ݙکھینا۔ گھنٹہ وی اگر بے شک صحیح آہدا پئے۔ چپ کر ڳیا۔ کئی دا ٹھاک نو۔ پھر دوبارہ کوشش کر رہے ہیں۔ جی استاد جی۔ اے روکے نہ، جیویں ویندی پئی ونڄݨ ݙیوے۔ اتے چوے، گݙی اتے چوے، ہݨ سکینے ویندے۔ بس۔ چل، بائے بائے۔ نوں سمجھاوا، ایسا تیرے کی لڳدے۔ ایسا تیرے کی لڳدے۔ ایں گانے تے میں ایکٹنگ کریساں، تساں ضرور ݙیکھݨے۔ ماڈلنگ انشاءاللہ کرنی ہے ایں گانے تے۔ مطلب جیڑھے ماڈل انہاں کوں ہٹا کے میں اپݨے ویڈیو لیساں۔ انشاءاللہ ایڈیٹنگ کر کے چینل تے وی تساں ݙکھائے۔ تاں اڄ دی ویڈیو دا کرنا تے اینڈ، ملدے اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔